إيه أنت تقول لي لا تجيب قصيدة إلا معها يعني من هالحكم. وهنا هذا إذا شفت الطيور مجتمعة على داء، يا شفت الورعان متجمعة تراها على خبل، يا شفت الناس تذم لها رجل ترى طيب. هذه خذها قاعدة. يقول أعرف صحيب خلا درهمت يمه، اللي درهمت بالدرهم بي على أصحابي، أروح للطيب اللي همنا همه، ما قال ماني هنيا، صك والباب شرهاتنا ما نصيها، شوير أمه من خاب شبته في شيبته، خاب يروح للي تفور صيحتي دمه، يا نعم في حضرتي ونعمين بغيابي يدي، شرواك دايم ساكن القمة وسود الحفر، منزل إلا الخايب الحابي، والله ما قلتها حزبه ولا نمه ولا لي بكذاب، يلعن كل كذاب سكاتها، علمتنا الرس والجمه، خلتني أعرف صداقته، عوج الأرقابي يا جهل العلم بالشدة وبه ضمه، بالسم حيه وبالسم من الداب يخص من بندقه ما تخلي الزمه، مرعيت لو يتوب ابليس ما تابي، يكره اللي شاف ناس بعز ملتمه، وظيفة ابليس دايم بين الاقرابي، وهذه حركات دايم خارب الذمة، من شب بالمهزله بالمهزله الشابي. سلامتكم.